ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ راشد نا وچ ہونا۔ ماڑیو بھینو تے ماڑے پراؤ، اس ٹائم موجود ہاں جی اساں سنگوٹ میرپور نے مقام پر۔ اج آئے ساں، تین چار کم سے میرپور وچ۔ لالا رحیم ہور وی ساڑے نال موجود ہے، تے میں ہے چلو ولاگ ہی سٹارٹ کری کرنا، میرپور ہی دسی ہونا ہے۔ چلیے حضرت۔ سب تو پہلے اگر دساں تے پاپے راجے ہوریں نی دکان ہے، اگر ادھر سامنے ادھر کیمرہ مارو پاپے دا۔ ماشاءاللہ، بڑی محبتاں نے انہاں نوازیا۔ مسے مسے انہاں نے کوکا کولا پیتا ہے۔ پیپسی۔ کوکا کولا؟ آئی جو، آئی جو۔ انہاں مکی گڈی نہیں ڈرائیو کرن دتی اج۔ گڈی انہاں ماڑے ہتھاں چ رکھی ہوئی۔ جی جی، ماڑا بھرا۔ وعلیکم السلام۔ الحمدللہ۔ ویڈیو بناؤ نا جناب، ٹک ٹاک بناسو یا؟ ٹک ٹاک۔ ہاں، بناؤ ٹک ٹاک۔ ٹک ٹاک پر تساں جاننی کونی عوام۔ چلنی ہے ویڈیو ادھر؟ ہاں سر، چلنی ہے، کیوں نہیں چلنی ہے جی؟ چلو، بناؤ پھر ٹک ٹاک۔ ہاں جی، کیاں پریشان بیٹھے ہو، کیا وجہ؟ پریشان نہ بیٹھے ہو منصور صاحب، یو ایس بی گھندی سی، کیونکہ میرپور جس کمے واسطے آئے سے نا، فائلاں دینیاں سیاں، بلوٹ نے مقام پر ویڈیو بنائی سی ایک کوٹھی نی، تو انہاں کی ہن یو ایس بی وچ دینی ہے، انگلینڈ جاسن، بڑی سکریناں پر لائی تے تکسن۔ ویسے تاں انٹرنیٹ پر اپلوڈ کری ہوڑی سی، سیپریٹ ویڈیو جیڑی نی انہاں کی یو ایس بی بائی تے دینی سی، ہن او ٹرانسفر نہیں ہونی۔ ہلا اسے دیکھی ہونے ہو۔ اے راشد صاحب ہوراں سموسہ چکی جاندا ماڑے واسطے۔ صاحب، کیا کری رہے ہو؟ سکا سموسہ دانے۔ ہائے، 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 او ادھر ہونا بھائی۔ ادھر۔ میں کہا پچھے ہی کوئی نے کلیاں کو نہیں شروع ہوئی ہے۔ ارے راشد صاحب ہوراں نے ماڑی دسو ہے۔ راشد صاحب۔ میں بھی راشد صاحب ہوراں۔ راشد صاحب، پیسے راشد صاحب ہوراں دتے۔ چلو مبارک بنی اج۔ اے سر کھینے پر۔ اے بڑے مشہور سموسے جی، تے میرپور۔ پرانیاں ہٹیاں۔ پرانیاں ہٹیاں۔ ہن اساں جیڑا نی ہے C4 جانا سی ہے، کیونکہ C4 جیڑا نی اتھے کسے نال ملاقات کرنی ہے۔ دو بندے جتھے اج C4 ملاقات کرنی ہے۔ یہ گل ہے رحیم بھائی؟ جی بالکل، اس ٹائم میرپور نے اندر ہی موجود ہاں، جیسا کہ تساں پتہ ہے ولاگ سٹارٹ کیتا ہوا انکل اللہ دتہ، اے ڈی نے نال نال مشہور ہے، سی بھائی اللہ دتہ، بھائی اللہ دتہ۔ بھائی؟ بھائی۔ انکل کیسا ہے یار؟ ہاں جی بالکل، اس ٹائم موجود ہاں جی اساں میرپور نے اندر ہی، ولاگ ساڑا جاری ہے۔ اس ٹائم انکل، سر کری انکل آئے؟ کوئی گل نہیں، پاپا۔ انکل دتہ، پاپا دتہ، کوئی گل نہیں جناب۔ پاپا دتہ اور ساڑے نال موجود ہے ماشاءاللہ۔ ملاقات ہوئی سی انہاں نال ڈڈیال وچ۔ تے انہاں پھر انوائٹ کیتا سا، کیونکہ کل جانے نے، اج آخری دن ہے انہاں نا۔ بڑی مہربانی، تساں یاد کیتا۔ اج اساں پہنچی آئے ہاں میرپور نے اندر۔ بڑی خوشی ہوئی تساں نال ملاقات کری۔ باقی ہے کہ کافی ٹائم ہوئی گیا انہاں نال سے، ہن ولاگ وچ ہن آئے ہاں، پھر سے چلنا ہے، کھانا شانا کھانا، پھر باقی انشاءاللہ اگے اساں چلتے ہیں۔ پاپا رہی۔ راشد صاحب ہور وی نال موجود ہے، کیونکہ پہلے راشد صاحب ہور کیمرے نے پیچھے سے۔ راشد صاحب۔ جی۔ تساں جدوں میرپور اچھنے ساڑے نال ہی ہونے ہو، نظر کدے گھٹ ہی اچھنے ہو۔ ادھر نہیں، اپر چلو۔ محبت نال، پیار نال۔ جزاک اللہ۔ تاکہ یہ چیزاں جیڑیاں نا، اساں سدا آخر دم تک کھانا۔ تکی گنو، فاسٹ فوڈ نہ آرڈر کر رہے ہو۔ اس طرح کرو جی۔ نال اپر لازمی مارے، باقی سب۔ ماڑے پاس اتنے زیادہ نہیں کرنا، پلیز۔ السلام علیکم خان صاحب، ٹھیک ہے؟ خان صاحب دیو نا کوئی اتھے سویٹ شویٹ۔ خان صاحب اس ٹوکری وچ ڈالنا ہے شادی واسطے، کچھ سوہنے جے دینے اپنی طرح۔ پتہ چلے وچ ٹوکری نے پے وی سویٹ چنگے جے۔ باجی چکو۔ واہ واہ، ماشاءاللہ۔ چھوٹے۔ ٹھیک ہے نا؟ ہاں، یہ ٹھیک ہے۔ رنگ برنگے لائٹس۔ جی، ان کو کیا بولتے ہیں؟ یہ پھلڑی ہے۔ پھلڑی؟ یہ پھلڑی ہے، یہ مکھانے۔ یہ مکھانے۔ تو یہ کیا چیز ہے؟ یہ سویٹ۔ یہ سویٹ ہے۔ ٹھیک ہے۔ یہ بھی بائی اوڑا خان صاحب۔ کھولو نا۔ کھول کے ڈالے۔ کھولی تو بہت اس نے۔ ماشاءاللہ۔ گڈ ہوئی گیا۔ ایک کارڈ اس نے، اس کی کیا کرنا ہے؟ یہاں پر نام لکھنا سر نا۔ اس کی پھر کڈی اوڑو نا۔ میرج وشز۔ بسم اللہ۔ ایک ہے مالٹے والا، ایک کھوکھرے والا۔ کھوکھرے والا۔ کتنے ڈالنے، کتنے؟ اس میں ابھی کپڑے بھی ڈالنا ہے، اس میں ابھی چوڑیاں بھی ڈالنا ہے۔ اتنی گنجائش چھوڑنی ہے خان صاحب، اتنے سویٹ کھا کے کیا کریں گے وہ؟ کتنا خوبصورت بن رہا ہے نا۔ ہاں، خوبصورت ہے۔ اور پھر اس لوگ کہنا رنگ برنگ۔ ہاں، یہ صحیح خوبصورت بنا دیا۔ بس کرو۔ تکی کن؟ یہ بھی تو ڈالنے ہیں نا۔ نہیں، نہیں۔ یہ نہیں ڈالنے؟ ہاں صاحب، یہ کیا چیز ہے؟ برفی ہے۔ برفی؟ برفی۔ یہ الگ ہے، یہ الگ ہے جی۔ اس کو اوپن کریں، اس کو کھولیں۔ یہ رنگ برنگی ہونی ہے نا۔ کھٹا میٹھا ہی ہے؟ نہ، میٹھا، رنگ برنگ، میٹھا میں، کھٹا میں، ہر قسم کا۔ بسم اللہ۔ اس کا امب والا، لیمبو چیک کرو۔ ٹھیک ہے۔ اس میں تھوڑے سے ڈال دو۔ یہ پورا پیکٹ ڈالو، مکس کرو۔ نہیں، پیکٹ نہیں ڈالنا، اور چیزیں ڈالنی ہیں تو۔ ڈالی اور اس کیا کرسیں اس میں؟ ڈالو، مسالے اتنا نہیں ہے۔ نہیں، نہیں، صرف سویٹ۔ ہاں، چلو، آدھا ڈال دیں اس کو، آدھا اپنے پاس رکھ لیں آپ۔ بس، بس۔ ٹھیک ہے۔ اور جمع ایسے آدھا پیکٹ۔ آدھا پیکٹ۔ 200 ایسے۔ بس؟ ماشاءاللہ۔ ہاں صاحب، بڑی سستی چیزیں لگائی ہوئی ہیں آپ نے۔ لوگ یوں ہی کہتے ہیں مہنگائی ہے، مہنگائی ہے۔ آپ کے ہوتے ہوئے مہنگائی ہو سکتی ہے؟ ہے بس، حلال رزق کماؤ، اس میں برکت ہوتا ہے۔ جزاک اللہ، ماشاءاللہ، اللہ خوش رکھے آپ کو۔ السلام علیکم۔ اس ٹائم تکی سکنے ہو رش بازار نے اندر، ادھر بھی تے ادھر بھی۔ اوئے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے پراؤ، جناب عالی اس ٹائم میرپور نے اندر موجود ہاں، شینڈر سنوکر کلب۔ تے علی حیدر بھائی ساڑے نال ملاقات ہوئی، ماشاءاللہ ٹک ٹاک اپر تے انہاں کی تساں جاننے ہوسو، کاراں نے حوالے نال مشہور ہے۔ تے انہاں نال ملاقات بھی ہوئی ہے، تے میں آخیا کہ اج انشاءاللہ گیم شیم لائیے سنوکر نی، کیونکہ مائنڈ بھی جڑا نہیں، اس کی بھی فریش کرنا لازمی ہونا۔ جی، جی، بالکل۔ علی بھائی کیسے ہو؟ اللہ کا شکر ادریس بھائی، آپ سناؤ؟ الحمدللہ، شکر اللہ نا۔ اور صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر جی۔ ماشاءاللہ، اج تساں اساں کی آندا ہے ساڑا تے، کیونکہ ظاہر ہے ویڈیو شیڈیو بنائی نا، تے برین جڑا نہیں ہونا، تھوڑا جہا ہویا وا۔ تے بھائی ہوراں آخیا جلنے آں، اساں کی سنوکر کھلانے آں، مکی اچھنا تے کونی ہے، لیکن انشاءاللہ اج انہاں نال گیم ہوسی ہے تے انہاں کی ہرانا ہے۔ کیا کوئی سسٹم ہے اگر؟ جناب، پہلی گل تاں بڑی ویلکم کرنے آں جناب، اتھا اساں کول آئے ہو۔ جزاک اللہ۔ بالکل جناب، اے اساں شینڈر سنوکر کلب اساں میرپور تک آ جی، بالکل ڈفرنٹ فیمس ہے نا، اس وجہ سے میں بھی ناں سنی تے آیا ساں کہ اتھے جانا ہے۔ اے ڈالفن چوک وچ بالکل ایک ڈفرنٹ چیز ہے جی، باقی کلباں نال۔ تاں کیا سی جناب، اتھے صحیح ہے۔ ٹیبل بہت اچھے ہیں۔ ماشاءاللہ۔ اس علاوہ باقی کچن دا سسٹم، ڈرنک وغیرہ، ہر چیز سہولت موجود ہے۔ صحیح ہے۔ باقی ہے کہ تساں کی اتنا ویٹ بھی نہیں کرنا پینا۔ اس تو بعد مینجنگ بہت اچھی ہے، ٹھیک ہے۔ لڑکے بھی بہت اچھے ہیں۔ کئی ہونا گروپ نے حوالے نال جناب سنوکر چ ہو رہا، لڑائی ہو رہی ہے، لیکن اس کا کوئی ایسا ماحول نہیں ہے۔ ٹھیک ہوئی گیا، زبردست۔ اچھا، جلنے آں نال، تکنے آں نا جی، کوئی ٹیبل شیبل خالی ہویا، تاں بالکل گیم کھیلنے آں۔ اس نا کیا کوئی سسٹم ہوسی ہے اتھے گیم لانے نا؟ جناب، اگر ٹیبل لگی آ، پھر سب سے تھوڑا ویٹ کرنا پیسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بڑا بہترین ہے ماشاءاللہ جی، کمفرٹیبل ہے کافی۔ علی بھائی، یہ کیا چیز ہے؟ یہ جناب چاک ہے۔ اگر شاٹ، دو چار شاٹاں کھیڈو نا، اس کے بعد مس کیوں ہو جانی ہے، پھر چاک لانا۔ اچھا، چاک مطلب مس نہ ہو۔ ہاں، مس نہ ہو۔ مس ہون نہیں نہ دینے، سچا۔ ادھر ماسٹر جی، آڈینس بیٹھی ہوئی۔ ادھر گیم ٹھیک لگی؟ باہر جانا بہت مزہ آ رہا ہے۔ یہ ہن اللہ ہی توکل پیدا ہے۔ گیا نے راسب، راسب بال گئی نے دیکھو۔